بک کردے۔ سانگا بک لائے، بکݨ اچ فائدہ ہے ہی تاں۔ مہربانی۔ سانگا بک لائے۔ اچھا، اے پچھلا ڈھولے جیڑھے ہن، ڈھولے ویسے مردے جاندے ہن، پچھوں کنڈوں سانوں بھاویں بھلا ہی ݙیسن، مگر چلدے پئن، اے مزہ آندا پیا ہے۔ مہربانی سئیں۔ جیوو پئے۔ کیونکہ اے روایت ختم ہوندی پئی ہے۔ اڄ سݨݨ نوں ملدے پئن۔ دوستاں نے ݙسیا کہ ہک ریکارڈنگ نہیں چلدی پئی، او موجود ہن ڈھولے آکھݨ والے، وݙی ڳل ہے۔ قسمت ہے تاں ملاقات وی ہو جاسی۔ او وی ایہا شاعری ہوندی ہے، حالات حاضرہ ہوندا ہے، او ویݨ اچ آکھے جاندے ہن۔ تے اساں رووݨا اپݨا ایویں، ہک اتھے ہاں تے پٹݨ والا شاعر پڑھ ڳیا، او پتہ نہیں بیٹھا ہے چلا ڳیا ہے۔ اودا ہر شعر دے وچ ہاں دا رولا ہے، ہر شاعر نوں رولا ہاں چ ہوندا ہے۔ واہ واہ۔ مگر کجھ اظہار کھلا ہو جاندا ہے تے کہیں دا دبی جاندا ہے۔ سانگا بک لائے، بکݨ اچ فائدہ ہے ہی تاں، ساݙا ہے نقصان تاں ہووݨ دے۔ ہاں۔ واہ واہ۔ ساݙا سینہ موج دی اودراں توں ہوندا ہے گستان تاں ہووݨ دے۔ توں خوشیاں نال وابستہ رہو، اساں ہیں پریشان تاں ہووݨ دے۔ خاموش حیاتی ساݙی ہے، ہوندی ہے ویران تاں ہووݨ دے۔ واہ واہ واہ۔ واہ۔ کہ کدے وت آ کے اساں، بھائی عارف ملکانہ صاحب، قمر قتال پوری صاحب، جناب الطاف شاہ کھڑی ڳیا ہے، ودا ہی تھی۔ اچھا، کرسی تاں پئی ہے نا انہیں دی۔ ٹھیک ہے۔ کدے وت آ کے اساں کلیاں نوں، قمر صاحب، کدے وت آ کے اساں کلیاں نوں خاموش کلہیپا ݙے ونڄ۔ ہنڈ ڳئی پوشاک جدائیاں دی، کوئی ہور ہنڈیپا ݙے ونڄ۔ ڈولی چڑھدی ہر ہک حسرت نوں، ہݨے نال رنڈیپا ݙے ونڄ۔ سدھراں دیاں مٹدیاں قبراں نوں کدے آݨ کے لیپا ݙے ونڄ۔ ہائے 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 ہائے۔ واہ واہ واہ۔ بہت شکریہ۔ زور لا کے ہک ݙو شعر ہور رکھساں، کیونکہ آخری شعر باقی بیٹھا ہے۔ اساں اے ایندے قائل نہیں ہیں کہ بندے کرسی چا کے گھر وگ ونڄن تے جتی ݙوئے بندے دی پا کے بندہ گھر ونڄے۔ بھائی ملازم، برے میلے چوں سفر اچھا ہوندا ہے۔ اساں ابھردے دے ابھے وانگوں، اساں تاں لہندے دی لاہ دے وچ ہیں۔ اساں بیماراں دی التجا ہیں، اساں تاں رکدے ہوئے ساہ دے وچ ہیں۔ واہ۔ اساں تے بیوہ دے ویݨ وانگوں، اساں تے ٻلدی ہوئی بھاہ دے وچ ہیں۔ توں آندے جاندے وی نیں ٹکردا، خاموش تیݙی تاں راہ دے وچ ہیں۔ ہائے ہائے۔ اچھا، او سمجھݨ نال شعر تعلق رکھدا ہے تے پہلے بھائی عارف نے شاید آکھیا ہے، اساں تے پکھواں دے آلھݨے ہیں، اساں تے پکھواں دے شور وچ ہیں۔ صوفی صاحب، تہاݙے ناویں اے شعر ہے۔ اساں تے پکھواں دے آلھݨے ہیں، اساں تے پکھواں دے شور وچ ہیں۔ اساں غریباں دے روندے جذبے، اساں غریباں دے غور وچ ہیں۔ توں خان گودا محلاں وچ ہیں، اساں تاں اڄ وی بنگور وچ ہیں۔ خاموش چاہویں تاں ڳول سڳدیں، اساں محبت دی ٹور وچ ہیں۔ ہائے ہائے۔ کہ بہت شکریہ۔ واہ۔ مہربانی سئیاں۔ واہ واہ واہ۔ بہت شکریہ۔ اساں مزاراں تے ٻلدے ݙیوے، اساں تے قبراں تے سکدے پھل ہیں۔ ہاں۔ مہربانی۔ ہائے ہائے۔ سیال، بہت شکریہ۔ واہ۔ اساں مزاراں تے ٻلدے ݙیوے، اساں تے قبراں تے سکدے پھل ہیں۔ اساں تاں یوسف دے مصر اندر ودے وکاندے اٹی دے مل ہیں۔ اساں مروت دے مارے جانی، اساں بھلیکھے دی پہلی بھل ہیں۔ خاموش ہیں پئے خاموشی دے وچ، اونویں قلندر مزاج پھل ہیں۔ واہ۔ اللہ سئیاں۔ واہ۔ بھائی الطاف صاحب۔ واہ واہ۔ اللہ سئیاں، بھوئیں وی تیݙی، بھوئیں تے ست اسمان وی تیݙے، موجیں تے انسان وی تیݙے، نفع تے نقصان وی تیݙے، قبراں تے گستان وی تیݙے، ساݙا کیا ہے، کجھ وی کائنی۔ اللہ سئیاں، بھوئیں وی تیݙی، بھوئیں تے پیار پریت وی تیݙی، ہار وی تیݙی، جیت وی تیݙی، توڑ نبھاوݨ ریت وی تیݙی، مندر نال مسیت وی تیݙی، ساݙا کیا ہے، کجھ وی کائنی۔ ہائے ہائے ہائے۔ اللہ سئیاں۔ واہ۔ ککر نال شرینہہ وی تیݙا، نظر شریف بودلہ، ککر نال شرینہہ وی تیݙا، بدلوں وسدا مینہ وی تیݙا، جنگلاں دے وچ شینہ وی تیݙا، رات وی تیݙی، ݙینہہ وی تیݙا، ساݙا کیا ہے، کجھ وی کائنی۔ اللہ سئیاں، ریڑکے نال مدھاݨی تیݙی، خلقت پیروں راہݨی تیݙی، موسیٰ نال کہاݨی تیݙی، یاری ڈھیر پراݨی تیݙی، ساݙا کیا ہے، کجھ وی کائنی۔ اللہ سئیاں، کہ پوہ دے وچ وی نال محل دے چھپری چوندی ویکھی۔ ہاں۔ او وائنڈ اپ کریندے پئے ہیں۔ قمر صاحب، پوہ دے وچ وی نال محل دے چھپری، نکیا، ایکوں چیندا پیا یا لہیندا پیا میرا بچہ؟ او جیویں پیا۔ پوہ دے وچ وی نال محل دے چھپری چوندی ویکھی، روٹی دے ہک لقمے کیتے خلقت لوندی ویکھی، زرداراں دے دیرے تے وی کئی جھݨکیندے ویکھے۔ واہ۔ اللہ سئیں دے بوہے تے وی خلقت روندی ویکھی۔ ہائے، ہائے، ہائے۔ جا۔ ہن ترکہ خواب خیال میرے۔ ہک خواب رتوکا ویچ آئیاں۔ ہک والی کن دی لا اپݨی دے کہیں نوں دھوکا ویچ آئیاں۔ میں حاتم طائی دے شہر دے وچ دے دے کے ہوکا ویچ آئیاں۔ ویچ آئیاں۔ بکھے ٻال خاموش نہ سمدے ہن، تہوں نک دا کوکا ویچ آئیاں۔ آخری شعر کرے ہیں۔ اچھا، دھیاں ماں توں وݙیاں لڳن، پتر پیو دے کولوں۔ ہاں۔ انجے ہے۔ دھیاں ماں توں وݙیاں لڳن، پتر پیو دے کولوں۔ ایہا غلطی انہاں اکھیں وت وت ہوندی ویکھی۔ کتی نال چوراں دے رل ڳئی، واڑ واہی نوں کھاوے۔ حاجیاں دے کل گھر دے ٻاہروں وار وی بھوندی ویکھی۔ ہاں۔ اللہ سائیں دے بوہے تے وی خلقت روندی ویکھی۔ اچھا، اداں ہی مڑدے پئے۔ مول صاحب، انگوٹھا لاوݨ آئیاں۔ جی؟ انگوٹھا لاوݨ آئیاں۔ نظم ہے۔ ہاں، او لازمی سی۔ بھائی عبدالرزاق زاہد۔ سݨ سی، سارے دوستاں دا شکریہ ادا کرنے ہیں، سلام پیش کرنے ہیں کہ تسی پیراں تے کھڑے ہو یار، تہاݙا حوصلہ ہے۔ کئی بندے ٻہہ کے وی تھکے ٻیٹھے۔ واہ۔ اللہ تہانوں سکھی رکھے، ہسدے وسدے رہو۔ سنگھ تیݙے گھر دے وچوں بھا میں چاوݨ آئیاں۔ سچ پچھیں تاں دل اپݨے دے درد سݨاوݨ آئیاں۔ ہائے، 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 ہائے۔ مہربانی سئیں۔ ہائے، ہائے۔ سنگھ تیݙے گھر دے وچوں بھا میں چاوݨ آئیاں۔ سچ پچھیں تاں دل اپݨے دے درد سݨاوݨ آئیاں۔ جیڑھے گھر میں ڄمی پلی ایݙی وݙی تھئیاں، اسے گھر اڄ ݙردے ݙردے جھاتی پاوݨ آئیاں۔ بھئی الطاف صاحب، جیڑھے گھر میں ڄمی پلی ایݙی وݙی تھئیاں، اسے گھر اڄ ݙردے ݙردے جھاتی پاوݨ آئیاں۔ کہ ٻڈھڑی میری ماں دی منجی دھپ تے ادھی چھاں تے، ݙردے ݙردے بھرڄائیاں نوں ڳل سمجھاوݨ آئیاں۔ ہائے، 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 ہائے۔ مہربانی سئیاں۔ کل جائیداد دا تریا حصہ میݙے حصے آیا۔ ویراں واپس منگیا آپ انگوٹھا لاوݨ آئیاں۔ ہائے، ہائے، ہائے۔ مہربانی سئیاں۔ بہت شکریہ۔ ہائے، ہائے۔ مولا سکھی رکھے۔ کل جائیداد دا تریا حصہ میݙے حصے آیا۔ ویراں واپس منگیا آپ انگوٹھا لاوݨ آئیاں۔ سینگی ڳلاں مکسن کوئی نہ، جڳ ہے کوڑ کہاݨی۔ بس خاموش میں تیکوں ایہا ڳل سمجھاوݨ آئیاں۔ آخری شعر کردے پئے ہیں اڄ دے پروگرام دا۔ اللہ اے جھوکاں وسدیاں رکھے، آباد تے شاد رکھے۔ جوڳ میل محبت دا ہمیشہ ٹردا رہے۔ اے دوہڑا جیڑھے دوست کھڑے ہن، ہݨ تائیں ٻہہ نہیں سڳے، انہیں دے ناویں۔ چوئیاں لائیاں نہ کر زخماں تے، سکے پھٹ ادھروڑے نہ کر۔ ہاں۔ مہربانی سئیں۔ ہاں۔ مہربانی سئیں۔ سیال صاحب، بہت شکریہ۔ چوئیاں لائیاں نہ کر زخماں تے، سکے پھٹ ادھروڑے نہ کر۔ اتبار دے ٻیڑے ݙکھیاں دے، اکا کر دے ٻوڑے نہ کر۔ نہیں او بخت خاموش وراثت کہیں دی، خالی کاسے موڑے نہ کر۔ بختاں دے زور تے ہیݨیاں دے ہتھ روز مروڑے نہ کر۔ ہائے، ہائے۔ تمام دوستاں دا بے حد شکریہ۔ عبدالرزاق زاہد بھائی، بہت شکریہ سئیں۔ سیال ساݙا پراݨا دوست ہے، سہیلی ہے ساݙی، بہت شکریہ۔ مولا سکھی رکھے، ہسدے وسدے رہو۔ اے کروڑ روپیہ انہاں نے مینوں انعام ݙتا ہے، کیونکہ اے بچپن دا دوست ہے ساݙا، تے میلے نے ملا ݙتا ہے۔ مولا سکھی رکھے۔ چوئیاں تے ہر بندہ، اصل وچ ہݨ آپاں لیندے چوئیاں ہیں، باقی کوئی کم ہی کوئی نہیں۔ ہاں۔ سب توں آسان کم چوئی لاوݨا ہے۔ تے آکھݨا اساں تاں کئی ڳل نہیں کیتی، انجے ٹپے ویندے ہاسے تے ڳل منہ چوں نکل ڳئی ہے۔ چوئیاں لائیاں نہ کر زخماں تے، سکے پھٹ ادھروڑے نہ کر۔ اتبار دے ٻیڑے ݙکھیاں دے، اکا کر تے ٻوڑے نہ کر۔ نہیں او بخت خاموش وراثت کہیں دی، خالی کاسے موڑے نہ کر۔ بختاں دے زور تے ہیݨیاں دے ہتھ روز مروڑے نہ کر۔ بہت شکریہ سئیں، مہربانی۔